أعزائي طلبة وطلاب الصف الأول الإعدادي، أهلا وسهلا بكم في حصة جديدة من حصص البث المباشر التابعة لوزارة التربية والتعليم المصرية. Our title today: Multiplying a Binomial by an Algebraic Expression. At the end of this lesson, should be able to deduce multiplying a binomial by an algebraic expression. Realize the importance of mathematics in daily life. Solve a special exercise multiplying a binomial by an algebraic expression. Today our title multiplying. The first multiplying two binomials. تعالوا يا اولاد نشوف النهارده احنا هنشتغل المالتيبلاينج بتاعنا برول ثابته وهنبدا ننفذ الرول بتاعتنا. Multiplying two binomial دي بيبقى لها رول ثابته عباره عن first times first plus first times second plus second times first and plus second times second. يبقى أنا عندي two expressions a plus b and c plus d. When we multiplying this two expressions أول حاجة هعملها first times first، يعني هاخد ال first times ال first، وفي النهاية هاخد second times second، in the middle هاخد first second وهاخد second first، وهاخد second يا اولاد first. تمام، يبقى انا الرول بتاعتي when we multiplying two binomial equals first times first plus first times second plus second times first and plus second times second. Okay, then we can find the product of two binomials using one of the two explained method in the next example. In this example, find the product of x plus 5 times 2x minus 3. طب يلا نشتغل مع بعض. نفس الرول بتاعتنا اللي هنشتغل عليها وناخد بالنا ان احنا لازم نعمل simplifying the product to the simplest form. Okay؟ طيب اعمل simplifying ازاي؟ هنعرف دلوقتي. الستيب بتاعتي بتقول لي first times first. انا عندي هنا الفيرست مين يا اولاد؟ الفيرست بتاعنا x، وهنا الفيرست بتاعنا مين؟ الفيرست بتاعنا 2x. زين x times 2x equals 2x power 2. طب انا عندي السكند مين؟ 5، وعندي هنا السكند مين؟ 3. 5 times negative 3 equals excellent negative 15. اوكي، in the middle هناخد ايه؟ first times excellent times second، يعني هاخد ال 3 times ال x وما انساش الساين بتاعتي، تبقى negative 3x. تمام، وبعد كده second times first، then this equals 5 times 2 equals 10x. طيب هو الاكسرسايز بتاع البوينت المهمة اللي فيه simplifying the product to the simplest form by adding the two like terms. يبقى انا اولاد ازاي هعمل السمبليفاي؟ ان انا اعمل ادنج للتو لايك تيرم. هنزل ال 2x باور 2 نيجاتيف 15 ان ذا ميدل 7x. اكسرسايز نمبر 2 3x plus 4 times 2x minus 5. The same step. First times the first. Then 3x times 2x. Excellent. This equal what? Equal 3 times 2 equals 6. X, when we multiplying the same base, we adding the power. Then x power 2. Positive 4 times negative 5 equals negative 20. يبقى انا عملت first first وعملت second second.
بعد كده in the middle هنقول first second يعني negative 5 times 3 equals negative 15x. بعد كده second first يبقى 4 times 2 equals excellent 8x. يبقى أنا هنا عندي 6x بار 2 وفي الأنذر سايد نيجاتيف 20 in the middle نيجاتيف 15 بلس 8 إيكوال برافو عليكم نيجاتيف 7x. يبقى البوينت المهم عندي إن أنا when we multiplying to binomial then means first times the first plus first times the second plus second times the first and second times the second. والبوينت المهم عندي ان انا لما اخلص الاكسرسايز بتاعي لازم اعمل الريزلت بتاعي simplifying، والsimplifying بتاعتي بان انا اعمل adding the two like term. عندنا special cases، والspecial cases دي بتتكلم عن المالتيبلاينج بطريقه ديفرنت وشكل الاكسرسايز بيكون ديفرنت. يعني انا عندي هنا في الاكسرسايز اللي فات كان عندي تو براكتس اوكي، وكنت بعمل الفيرست تايمز الفيرست والسكند تايمز السكند وان ذا ميدل بعمل برودكت للمينز وبرودكت للاكس تيرم تمام. لكن انا عندي الاكسرسايز ده هو اللي موجود عندي 1 براكتس اوكي، ولكن نلاحظ ان البراكتس بتاعي باور 2 باور 2، يعني معنى كده ان البراكتس اللي قدامي حاصل له ريبيت مرتين، يبقى اكس بلس واي تايمز اكس بلس واي. طب احنا هنشتغل عليه برول شكلها ايه يا اولاد؟ الرول بتاعتنا بترتبط بالساين اللي موجوده في السؤال، يعني الاكسرسايز اللي قبله احنا بنحط الساين اللي جايه لنا، لكن في السبيشال كيسز احنا هنرتبط بالساين اللي جايه في السؤال. طيب هيبقى عباره عن ايه؟ هيبقى عبارة عن first times first second times second in the middle. انا عندي plus في الاكسرسايز يبقى كل solution بتاعي هيكون plus. طب الميدل هيكون في ايه؟ ثابت عندي 2 times first times second. يبقى أول حاجة يا أولاد الساين بتاعت الإكسرسايز بتاعي بوزيتيف، يبقى الريزلت بتاعي هتكون all sides are positive. الستيب بتاعتي first times first 2 times first times second plus second times second. The same but the different sign. هنقول first times first second times the second وان ذا ميدل ذا سيم 2 times the first times the second. طب احنا الساين بتاعتنا المره دي بوزيتيف ولا نيجاتيف؟ لا الساين نيجاتيف. هنعمل ايه في الحاله دي؟ هيبقى الساين الاولانيه نيجاتيف والساين الثانيه بوزيتيف تمام يا شباب. يبقى انا الرول بتاعتي اف ذا اكسرسايز اكس بلس واي اول باور 2 اور x minus y all power 2 اوكي. اللي هيفرق معايا لو انا عندي الساين بتاعتي بوزيتيف يبقى الريزلت بتاعي all sides are the sign positive. طب لو كان نيجاتيف هيبقى عندي the first sign هتكون نيجاتيف وthe second sign هتكون بوزيتيف. نشوف اكسرسايز مع بعض 2m minus 5 times 2m plus 5. يلا اولاد يبقى first times first second times second. مظبوط الكلام ده ولا مش مظبوط؟ خلينا نتفق على بوينت مهمة جدا ان انا هنا نفس شكل الاكسرسايز بتاعي لو انا كنت كتبت 2m minus 5 all power 2. هو كل الحكاية ان هو فك لي شكله، يعني هنشتغل نفس الستيب بتاعتنا بالظبط. 2m باور 2 معناها 2 تايمز 2 ايكوالز 4 m تايمز m ايكوال m باور 2. في الانذر سايد نيجاتيف 5 تايمز بوزيتيف 5 ايكوالز اكسلنت نيجاتيف 25.
طيب احنا هيكون عندنا اولاد in the middle ايه؟ هيكون عندنا in the middle ايه؟ لا الاكسرسايز بتاعنا ده اهو معناه ان دي باور 2 وان دي باور 2، يبقى هو كده الاكسرسايز بتاعنا خلص 4 ام باور 2 ماينس 25. يبقى لما يكون عندي الباور 2 سواء الكيس البوزيتيف او النيجاتيف الرول بتاعتي فيرست فيرست سكند سكند 2 تايمز فيرست تايمز سكند، لكن لو انا عندي الاكسرسايز بتاعي ذا سيم براكتس بات ذا ديفرنت ساين، يبقى انا هعمل ده باور 2 وهعمل ده باور 2. تمام يا شباب؟ شوف الاكسرسايز اللي بعده، a باور 2 بلس 2 b تايمز a باور 2 ماينس 2 b. طب يلا نشتغل الاكسرسايز بتاعنا مع بعض. هو ده معناه ان ال a باور 2 تايمز a باور 2 when we multiplying the same base we adding the power then 2 plus 2 equals 4 okay minus 2b باور 2. طيب انا الاكسبريشن بتاعي ده اقدر اعمل فيه اي حاجه ثانيه؟ لا يا مس، هو الاكسبريشن عشان انا عندي ال 2 تيرم ديفرنت ما اقدرش اعمل ادنج او سبتراكت. طب مش ملاحظين ان في حاجه مش مظبوطه؟ انا عندي هنا b تايمز b قلنا b باور 2، بس احنا نسينا مين؟ النمبر 2 تايمز 2 اكسلنت ايكوالز نيجاتيف 4. اوكي يا اولاد، يبقى the product of the summation of two terms and the difference between them like a plus b times a minus b. بنشتغل الاكسرسايز بتاعنا ازاي؟ ال a باور 2 اوكي minus ال b باور 2، ال a باور 2 minus ال b باور 2. example number 3 find the product of 3a power 3 plus a power 2 minus 4 by 2a plus 3. طيب يلا نفكر مع بعض كده اولاد ثواني ونشوف هنشتغل الاكسرسايز بتاعنا ازاي. 3a باور 3 plus a باور 2 minus 4 تمام تايمز مين اولاد؟ تايمز ركزوا معايا ها، تايمز مين؟ 2a plus 3. طب يلا نشتغل الاكسرسايز بتاعنا. 2 times 3 equals 6. عندي هنا a power 1 وهنا a power 3. When we multiplying the same base we adding the power then this equal a power 4. طيب احنا عندنا بعد كده the same step. ال a power 2 هعملها times مين؟ times 2a. يبقى هتبقى عبارة عن 2a power a. شباب انا عندي هنا a باور 2 هنا a باور 1 then this equal a باور 3. لسه متبقي لنا النمبر، هنسيب السبيس بتاعتنا ونقول ان ال 4 تايمز 2 equal نيجاتيف 8. The same step but times by 3. 3 تايمز 3 equal 9 a باور 3. اه يا مستي، يبقى انا ما ينفعش احطها هنا لان احنا بنعمل الرينج عشان لما اجي اعمل الماينس والسبتراكت. طب يبقى اكتبها فين يا شباب؟ هنكتبها تحت مين؟ تحت الباور 3. يبقى this plus 9a باور 3 plus يلا مع بعض هنعمل مين تايمز مين؟ 3 تايمز a باور 2 then plus 3a باور 2. بعد كده عندي 3 تايمز 4، بعيد شويه واسيب سبيس عشان ما فيش معاها لتر وهي مش كوفيشال لتر، يبقى 3 تايمز 4 ايكوال 12. بعد كده هنبدا نشتغل مع بعض. 6a باور 4 تنزل زي ما هي 6a باور 4 اوكي. بعد كده بلس 2a باور 3 وبلس 9a باور 3، يعني انا عندي التو ساين بتوعي بوزيتيف. 2 بلس 9 ايكوال اكسلنت 11a باور 3. يلا شباب بعد كده ننزل النيجاتيف 8 باور 2 زي ما هي اوكي، وننزل النيجاتيف 12 برينج داون زي ما هي. طيب يبقى احنا اتكلمنا النهارده عن
درس من الدروس المهمة جدا. Multiplying a binomial by an algebraic expression. نركز ان احنا عندنا اكتر من رول. الرول الاولى قلنا ان احنا هنقول first times first، وفي الانذر سايد second times second، وفي الميدل first times second plus second times first. يعني يا مس انا بعمل فيها ايه؟ انا بعمل first first second second وفي النص product للmeans والاكسترم. بس اخد بالي من حاجه مهمه، ان انا ممكن اشتغل حل الاكسرسايز بتاعي اما هوريزونتال زي اللي احنا شغالين بيه، او اشتغل بيه فيرتيكال. يعني انا ممكن اعمل التايمز بتاعي فوق بعضه كده، وممكن اعمل التايمز بتاعي هوريزونتال. تمام، يبقى هو كده هيبقى هوريزونتال. لو انا عامله فوق بعض هيبقى عباره عن فيرتيكال. اوكي طيب، وقلنا ان لو جالي اكسرسايز لايك ذس اكس بلس 5 تايمز 2 اكس ماينس 3، هنعمل اول حاجه الفيرست تايمز الفيرست، بعد كده السكند تايمز السكند. بس وانا بكتبها اعرف ان انا اكتبها في الانذر سايد. نكتبها فين يا اولاد؟ بعيده في المكان المحدد ليها. في النص هنعمل فيرست تايمز سكند بلس سكند تايمز فيرست. قلنا كمان عندنا السبيشال كيسز. السبيشال كيسز بتاعتنا ذا فيرست اللي بتتكلم عن اكسباندنج ذا سكوير اباينومول، اللي هي عباره عن اكس بلس واي اول باور 2، بفكها عباره عن اكس باور 2 وهنا واي باور 2، لان احنا قلنا فيرست فيرست سكند سكند، وبعدين ان ذا ميدل 2 تايمز فيرست تايمز سكند زين ذيس ايكوال تو اكس واي. يبقى دي الرول بتاعتي يا اولاد في حاله ان البراكتس بتاع اكس بلس واي اول باور 2 والساين بتاعتي بوزيتيف. اوكي طيب، لو هو اكس ماينس واي اول باور 2 والساين بتاعتنا نيجاتيف، هنشتغل نفس الستيب فيرست فيرست سكند سكند وال2 تايمز فيرست تايمز السكند. تمام يا اولاد؟ طيب كمان من السبيشال كيسز عندنا في الاكسرسايز product of the summation of like this product of the summation of two terms and the difference between them like a plus b times a minus b. الرول بتاعتها بتبقى عباره عن a power 2 minus b power 2، يعني هي product للsummation of two terms and their difference. اوكي بتكون equal square للfirst وsquare للsecond. تمام، كمان لما نيجي نعمل multiplying a binomial by an algebraic expression formed from more than two terms، يعني هيكون عندي اكتر من ترم زي اللي احنا اشتغلنا عليها. انا عندي هنا 2a plus 3 وفي another expression 3a power 3 plus a power 2 minus 4. لنا ستيب هنشتغل عليها. اول حاجة لو احنا عايزين نحل بالطريقة الهوريزونتال هتكون مظبوطة، او الفيرتيكال هتكون مظبوطة. الرول بتاعتي بتبقى عبارة عن ايه؟ multiplicated. خلاص بعمل المالتيبليكيتد، وبعد كده بعمل ايه؟ بعمل ادنج عشان اعمل سمبليفاي للريزلت بتاعتي. من البوينت المهمه جدا اللي قلناها النهارده ان في حال الاكسرسايز بتاعنا لازم الاحظ حاجه مهمه جدا وانا بشتغل. ايه هي؟ simplifying the product of the simplest form by adding the two like term. يعني انا وانا بشتغل هنا لازم الاكسرسايز بتاعي في النهايه يكون simplifying. طب يبقى simplifying ازاي؟ لما يكون عندي like term اعمل ايه في ال like term؟ اعمل between ال like term adding. يعني انا عندي هنا 3x وعندي 10x. اوكي this like term يبقى اقدر اعمل adding عشان اخلي السمبليفاي بتاع البرودكت to simplest by from adding. تمام، كمان قلنا بوينت كمان مهمة، ان احنا الرول بتاعة الساين بتاعتنا positive times positive equal positive، negative times negative equal positive. لو حصل change للساين يبقى positive times negative equal negative، وال positive times negative equal negative. تمام يا شباب، وبكده هيكون خلص درسنا النهاردة مع أطيب أمنياتي دكتور شيرين حسين الشعراوي، وأطيب الأمنيات بالتوفيق والتميز من الإدارة العامة للمحتوى التعليمي بوزارة التربية والتعليم المصرية. تحياتي.